أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسو دوالا ورك دورنمي أعلن سيدة ميديا واد دورنمي إسنين أخوضب حساسي أي نوصو صعودة فضلاً نلاتشوك حوق حساسي الرنمي إن شيخ شريف شيخ أحمدي مدح وينا وقتي كدعي محمد عبد الله فرماجو هشي صوصي وكد حي النبض إن للأوكم بلان تيحيس بيقى شيخ شريف شيخ أحمدي سلام مركاسيني براها بلشرة أيالغو فافيي إن شيخ شريف شك وين لغا قبو دورا شدا صوماليا أو بلا كوركا بلا واتي قبالة الدالكا أيا ولي هل كرسي حتا لغو دوران عاصمة دا مغالة دا مقدشو ديار غروغو كراستا غلاها شعبك يد ميستيركا خالكا سريع قبالة الدالكا أيا كدب لغو دا غالي دونا دورا شدا قدونكا بارلمانكا صوماليا ماشا ودبكا بادان إشانا لغو هايو أيا أه دورا شدا مدحوينا صوماليا عدا نقون دونتو إيادو آد لولان حوغان لوغالي دونها ساهاتي أفرت سنة يسو سعطو نينكا كو قوليستا أيانا لسادالين كرين شيخ شريف شيخ أحمد أهو قاميا حس بيقاهم اللا قران أيا تاغير ياشا نواد إيه نرالا أركي إيهو أهم بالجين أيا سنة ترك حس بيقاسي كسو بحي إسلا مركاسين الددك بادان أيا لا ياوي مركي أيو هم بالجين سنة ترك شيخ شريف شيخ أحمد حس بيقاسي كسو بحي إسكو ميلان كان نواد إيه نرال إيه ملا قران أيا شكي أبورتي تاسو لغا يابو سيدا للي يهي إن هشي سوسة دحمري فرماجو إيه شيخ شريف شيخ أحمد qaabkii uu sheekh shariif todobaadkii hore uga hadlay kiiskii kiraan tahliil shaqo ka ceyrintii agaasimihii nisa fahad yaasin haaji daahir uu san soo hadal qaadin iyo aamusnaanta waxyaabo hore oo dhacay ayaa lagu lifaaqay sida isku soo dhawaansho labada nin ee farmaajo iyo sheekh shariif sheekh axmed uga dhex jiro inkastoo siyaasadda ay tahay wax la isku hadlayn karin wax walbana ay isbedeli karaan saacadaha ugu dambeeya haddana fiilada si hoose inay ugu xiran tahay ayaa loo badinayaa si loo dhabar jibiyo xisbiyada wadajir iyo UBD oo xasan sheekh maxamuud iyo cabdiraxmaan cabdi shakuur warsame kala hogaamiyaan ma jirto xogo dhaafsiisan inta la helay oo looga hadlayo arrinta soo shaac baxday si kastaba ha ahaatee dad badan ayaa u maleeya in sheekh shariif sheekh axmed oo gebi ahaanbu fiilada la xirtay madaxweynaha waqtigii ka dhacaya kursiga jecel maxamed cabdilaahi farmaajo fadlan nala dhegayso shacabka soomaaliyeed ee ku xiran calan sida meediya ayagoo ka hadlaya khilaaf ku dhexeeya farmaajo iyo rooble isla markaasna ra'yigooda xurta ahay u soo dhiibtay calan sida meediya fadlan haddii aad ka mid tahay taageerayaasha calan sida meediya telefoonka shaashadda kaaga muuqda noogu soo dir ra'yigaaga oo kooban ilaa 2 daqiiqo halka aad joogto magacaaga iyo khilaafka farmaajo iyo ra'iisul wasaare maxamed xuseen rooble assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuhu waxaan salaamayaa dhammaan ummadda soomaaliyeed waxaan si khaas u salaamayaa wiilash ku shaqeeya calan sida meediya anigu war kale ma wado warkayguna waa ka duwan yahay midka dadku ay soo tabinayaan waxaana leeyahay ragow allaha ma tacaana oo islaam ma tihiin oo allihiin ma xasuusatiin oo inkaarba ka baqaysiin ragow ragga siyaasadda noo galayow ilaahay haddaad taqaaniin naga fariist ilaahay haddaad taqaaniin naga fariist ilaahay haddaad taqaaniin naga horwareeg ilaahay haddaad taqaaniin naga fariisto oo naga horwareega axsaan nooma haysaan ma naxdaan ma naxariisataan wax la idinka sugayo naruuraana ma jirto dhaarta aad wada martiinna way idin dardartaa nin weliba markuu inta siyaasad galo dhowr gaal salaanto buu wuxuu noqdaa wax dalagan oo meel u jeeday meelu ka jeedaan la aqoon oo manaxaa oo manaxariista oon mas-uuliyad iyo dulqaad iyo cabsi iyo xishood iyo xigmad iyo midnaan hayn waxaa weeye anugu waxaan halkan uga dirahayaa gabdhaha soomaaliyeed war ayaan uga dirahayaa baaq baan uga dirayaa baaqaan u diriyaan wuxuu leeyahay waxaan leeyahay gabdhaha soomaaliyeed oo haddana kac oo gacmaha isqabsada rag ma haysano wuxuu waa rag lamood ma dhihi karna rag kuwaan rag sidii dhoolihii isugu jeeda oo midba midka kale boorsadiisa fananayo oo aan lahayn xigmad oo aan lahayn xishood oo aan lahayn saluug oo aan lahayn hambo oo aan lahayn war qofkan lafaadda nici doonin feenta lagama dhameeya qofkan berri ama maarta saaxiibkaa noqdaa ama dan kale walaalkaa isugu keen harta war diin baa idinka dhexays u gargaarna ubadkeenna badaha ku dhammaanaya iyo kuwa beriga ku dhammaanaya iyo kuwa gaalada dilaysa iyo kuwa iyagu isdilaya iyo kuwa isqarxinaya iyo kuwa isqabaabuladaynaya iyo kuwa xabadda la isaga dhigayo iyo kulli meelay joogaan iyo kuwa dibadaha ku dayacan iyo kuwa daryeel xumadu ku haysa iyo kuwa
عرورها أو صغير كا وحبرش الآن تي مستقبل الآن تهاي سو إن دي كدعين أو وذا الرفات عين قبلها وينك عي ينك عي ما ندوينا وينك عي بعقبه ينا قبله ديرنا يا الصومالية ضو إنه قد دين هو إنه قد درتشيس إنه قد وذا الدقة عين الدرية اللي دل كان رج واحد كذب دائم كان ما هني كوان رج ما هن يمكن نجا أفقبت محاكمتي نمكن نجا أفقب نمكن سوق شريف سبيدام كتشرو نمكن فرماج بين بدن كتشرو نمكن حسن شغل محمد عروس ورماجة كتشرو نمكن كاس هاي قول شيء إننا السلام عليكم ورحمة الله وبركاته وحن سلام يا على سيدة ميديا يعني أبو سلام يا وتيلاي وحن نقرا تشيني كلين اللي يريدنا على سيدة وراك نوسو تبيا إلى عمر درر يا عفمات إلى هيني قرسي وكو طلبات آد بادو أمانتين حقيقة آد يا أبانا وقفر حسنا سيدة أتبي ساو وراك رنت حقيقة كتاجن آد بانا دوغو شرفنتين marka aad ka hadasho arimaha farmaajo iyo fahad yasiin iyo Soomaaliya wax ka socda aniga magacayga waxa la yiraahdaa doktor Jaamac Galaad magacayga la yiraahdaa waxaan nin reer qoya laakiin waxaan deganahay magaalada ingiriiska la yiraahdo dhaqtar baan ka ahay waxa weeye indhahaagooda wax ku arkay in la yiraahdo wad indha laadahay wax wanaagsan maaha marka taladeedu rais wasaale Roble waxa weeye nin حقوق الدلك هي الدلك إلى علينا يوية وهو شرعي بكو تاغني هاي دستور قبيضة يكو تاغني هاي وهو يهدانا من دلسك قبان يعني فهد ياسين يا فرماتشو وح إنو هقاق يا صومالي مركل إلى هذا مجرتو هل كان قوح كليا لدونية حقي إن انتا لمطي إلا اللعي هاي وهو شرعيا ويهي شرعي يقول حرقية دينيا يبلا آذنمو وهو قفكي دلي أما ماشي كلهم طي والدولة ده يا مسؤول خادرك دولة محانو صميني what's the reason we have a government the reason we have a government سببان دولة وهايسان وهو إن الدركة كلا إلاليا الدركة كلا نحكلا ندام كلا إلاليا وهو فرماتشو تاريخ لي سنة أنا خوشيغيا نيوغيسينيا ووحن عليك كوسي شيء يا دوسي فهمتيد وقت جي محمد سياد بري انت انا دلك لغا ساري بان كان لغا ساري دلك وحا لغا مغالا مرايكن كلي دادو سفاره دو جوغي جيري واشنطن دي سي وحا ودا جوغي هدان كو شيغي يا كود الا 10 دليرا عمر الحان المعانه جيليو تاريخ لو دان كوسينيا كبعدنا مركي وخي كلا دالتينا فرماجو كيني دبو عرلاي إلى أن يكون كنديان أصل كيس. كبدن سينب مركو جور سيري. أيو مريك كان يكون صوريك بافلو مجال اللي رادو. تاريخيا سايكولوجيكالي مركادو إكتيد مسكح ليسا. يعني واحد قفك مركو قفك بالعالم كي يعين عن عيبك الشيخ من الدنيا كي يحس سليم ما رونا يانك هالليا. ننكرو مركو هالليو يسقي المهل اللي بتشركا يعني واحد لو قرمو يعني واحد مسكح ليس اوتوماتيكالي وهو ليفت اند رايت نين يقانا ماها ميدك يبدع يوم حكا اغاها بون كان كنا محكا اغاها بون نسيب درونا وهو هايستا مان تلاتلية آد يا آد وليتا او قد كوري ديا او قبيا لدسن تاسواتا ننكالي رادو فهد ياسين اف بي اي دا مرايكن كا يدوني دا كلمو حنو بيسين ايا إني ساني وباران نكلي لدو فهد ياسين تاريخ ليس إني سوانا سن لغو باروي فهد ياسين وقايب كميدا الشباب وحوي هو الشباب بو كميديا هاي سو ميشا وچوغو وحولا حريري الشباب لعقنا وكو سعطو كفرق سن دم كقطر اللي رادو سو مال لكن براروغي ميسو وحاني كو براروغي نسو مال دوان بتكليا وقفكو مركو لغا كتشاوا والاكبا قاربا بري لقليا دل كان لوجيه وشوي ماكا إلا نين كان لغا قالا ماشا لغا تورو لغا حاقو وقولون كان وح قولون كانوا لغا سارو ولي بدفت وقولي باتة بدن بان نيشيغيا عن السيدة ميليا
وح الله على قربها كيمد اي قربها عروته جوغان يا والدته جوغان يا ددته جوغان مساكين تيرير بدون ان بربريانا سوماليا كنا وانا حقها هين انا ديرو تحكى حلال حقا كهلا الواحد كهلاش حق أولي بواك ورع سنة بواك يا بقول تاجروا وين بانكو هيا وحن كسينا يا مدل كيو جوينا أيام سكوت دينا بي بي سي وشيغو إن مدل كيو جوينا على وصيو على سيد ميريا وركها تبين سوان كفر سنة هاي وحوي وحي قربها كتجي أيام الول بولاقة سكتا كونفور سومالي سومالي لان سيمتين وح قربها تجا كتجي أيام ندام محمدي أي لا تغير ماش دل كان أي شوغان ندام بكو شوغان يا شرعي قل كودينا ندام يا شرعي ما إلى عالنا أيام من قربها كيمت أي قل كينا بلا شرعي دوني نكو شوغسول دونو وقلو مساكين تيرا تيك تيك وتي إسلام تيرا تمان دي بني سينا ومر وهر تيرا بالعقية دقالنا كما استعشون بلاش لغا قاضيو ودد لغوه بيني الشباب برلغو سينا دد لغو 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 السلام عليكم ورحمة الله وبركاته ورعليه ماشي بجرة لما انت وين السلامية او صوماليات وين السلامية ورعليه لو انا كل تلدي دو حيطاي نين كان ان حشوني وماركتي عبا ماركتي ايس كم موقن بالصومالي نمو وشرف ايس كم موقن كبرير وقبلي سلم ده وماركتي اصغى اشقيني سي لقلي وأسجي أردتك أرورتي حضنا أوليه هاي حش ضر أنتو كتير أوليه ضيق هذا هبرتي ده شيء أنا وحن كل تلي لها نين كان هرت صومالي نمو يشرف كمان مو قط هدان فيري هدان فيري نقف عادي أنا إلى ماها قفت ولا في ركرا نقطة قف عادية إلى ماها قف شرحان وسمو قف تاني لأيدي هاي قفت شرفتي سو هتا وحش هذا أنا وحن ليلا ولا على ضد كريم مقدشة يا مساكين تا انت صلو كجري لبك يا رفات حتى شدين قول كان بنادر معرفه دتك دغن وحان ليلا انو اني تشدانو ايو اسكو معرفتي معرفتي ان لو دبن عاشورتوده اي عاشورتود انتي ميل دكتا اي وحكو قبصدانا ودنكود اي نبات كدكتانو قرن كان شباب كي بلايد اسكو خريان انو تاسن كولا تري لا قفتان جيرنا ايدا بسكو تيغي دونت وكو سلام ورالكيو fadlan telefoonka shaashada kaaga muuqdo ku soo dir raayigaaga ku aadan khilaafka u dhaxeeya madaxweynaha waqtiga ka dhacay maxamed abdullahi farmaajo ee madaxa adag iyo raisul wasaare maxamed xuseen roble isla markaasina dawladda federaalka soomaaliya qarka u saarantahay in ay gabi ahaan burburto fadlan magacaaga halka aad joogto 3 daqiiqo ku soo koob raayigaaga kadibna waa soo deyn doonaa hadii uu alla idmo waa mahadsantihiin team calan sir media fadlan nala joog